ہاں جی بالکل ماڑیو بھیناں بھراؤ، گڈ ایوننگ اینڈ السلام علیکم۔ امید ہے کہ سارے بھیناں بھرا ٹھیک ہوسو، ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ تے کس کو ماشاءاللہ ریڈی شیڈی ہوئی گیا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سب تو پہلے ویلکم بیک نیو ولاگ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ ایوننگ، ایوننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے جناب مسے مسے ریڈی شیڈی ہوئی گیا۔ اس ٹائم ٹائم ہوئی گیا 4 بجے نا۔ تے بالکل اگر اج موسم نی گل کرو تے تکی سکنے ہو ماشاءاللہ بڑا ہی خوبصورت ویدر ہے۔ تے جناب تکی سکنے ہو جھڑ شڑ پے وے۔ تے میں نا زبردست ہوئی گیا موسم۔ جتھے بھی دنیا نے کونے رہنے بھیناں بھرا، جناب اللہ تعالیٰ سارے کی خوش سلامت رکھن تے دعا کرو کہ باران رحمت نا نزول ہوئے۔ تے اگر جناب تکو تے کنکاں بھی ماشاءاللہ ہن آہستہ آہستہ جناب تکی سکنے ہو کنکاں بھی پکنیاں شروع ہوئی گیاں۔ جناب تکی سکنے ہو ادھر ہے موڑا گیلی، اے پار بٹھروئی۔ میں چلو جی تھوڑا جہا موسم نا صورتحال بھی تساں دسیا جانا۔ اگر ادھر تکو نا تے جناب ادھر بھی جھڑ تکو نا ماشاءاللہ بڑے خوبصورت پے نے، چلو چیک کری کنو۔ میں جی کافی دن ہوئی گئے بھیناں بھرا اساں نہ کوئی تو موسم دسیا نہ کوئی دسیا، تے بالکل ہن ریڈی ہوئی گیا۔ تے اج جناب جڑا بیسک طور پر ولاگ ہے نا، اج ولاگ خرچے نا سب کہ عنقریب انشاءاللہ عید آئے گی۔ تے ظاہر گل ہے اساں بھیناں بھرا اپنیاں عیدیاں نے کپڑے گھنی رہے سو، سوائی رہے سو، تے بالکل میں بھی جناب ہن جلیاں ڈڈیال ریڈی شیڈی ہاں۔ تے جناب جانا عیدی نے شاپنگ کرنی، تے نال اساں پتہ سوانے دینا کہ سوانے دے نہ دیاں تے اس لے پتہ ہے کافی رش پیا وا۔ اے جناب اساں راجہ صاحب دی گریڈ پچھوں نسی گئے، زندہ باد۔ تے جناب ایک چھوٹا جہا شاؤٹ آؤٹ بھی ہے کہ جناب اساں نے بہت ہی پیارے بھائی ہے چوہدری عمیر زمان ٹھیکیدار بٹھروئی، انہاں نی جناب چھوٹی صاحبزادی ہے، او جناب ویڈیو شیڈیو خوب تکنی، عنایا اس نا ناں، زندہ باد، لو یو ہوئی گیا۔ اللہ خوش سلامت رکھن اساں نی نکی جی چھوٹی جی بھتیجی کی۔ تے جناب انہاں نے مارے میں چلو جناب شاؤٹ آؤٹ دئی انہاں ٹھیکیداراں کی، زندہ باد ٹھیکیدارو۔ تے چلو جناب شغل میلہ ہوئی گیا، ہن دیر نہ کرنے، جلنے آں ڈڈیال۔ اے جناب صدف شاہ ہوراں دکاناں پر اگر اتھا سوٹ ہوئے تو اتھوں گھنساں، نہیں تو ہور کدریوں سوٹ گھنساں۔ تے چلو جناب اج تکو پھر عید نی شاپنگ انشاءاللہ۔ فائنلی، فائنلی جناب اساں دسا سا کہ ڈڈیال بازار جانا، تے بالکل میں ڈڈیال بازار پہنچی گیا۔ تے تکی سکنے ہو کہ جناب کافی رش پیا ہوا، تکی سکنے ہو پلازے شازے۔ اے جناب پلازہ نے کاظمی پلازہ۔ تے اتھوں جناب اسے پتہ کہ اساں پیارے بھائی ہے صدف بھائی، او جناب تکنے کہ صدف بھائی اتھے ہے کونی، اتھے ہور جنے کافی بیٹھے، کلیم بیٹھے ہوئے۔ اے تکو نا جناب گڈیاں شڈیاں کی کپڑے شپڑے لوائی رہے ہو۔ اور سناؤ؟ خیریت ہے۔ روزے کیسے جائی رہے؟ زبردست، ماشاءاللہ۔ بہترین۔ اور سناؤ؟ امن امان۔ اچھو نا بیٹھو نا سر۔ اچھنے ہیں انشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ سوٹ شوٹ جناب استاد ہوراں عید نی شاپنگ اس طرح خوب جاری ہے۔ رش پیا وا؟ اج بہت رش پیا ہے ماشاءاللہ، بہت رش۔ چلو جی، مال بنائی رہے ہو نا پھر؟ اے دیکھو نا، مال بنانا پیا۔ نہ، نہ، دوا مال کھلا ہوئی رہیا نا۔ بنانا پیا۔ ڈبل ہوئی گیا، ڈبل ہوئی گیا۔ چلو، جزاک اللہ۔ چلو جناب، صدف شاہ نال ملنے آں۔ او ہو ہو، اتھا تو ہور ہستیاں بھی بیٹھیاں ہوئیاں۔ کلیم بھائی، بسم اللہ۔ بڑے عرصے کے بعد دیدار ہوا، سلام آتے آتے۔ اور سناؤ؟ الحمدللہ، تساں سناؤ؟ کیسے جائی رہے روزے؟ بہترین۔ تساں سناؤ؟ رمضان شریف ٹھیک جائی رہیا؟ زبردست، ماشاءاللہ۔ بڑا ٹائم ہوئی گیا جی، نظر ہی نہیں آئے، کدھر گئے؟ میں ہی بانا نا، بڑے عرصے بعد۔ ہاں جی، عزیز اللہ بھائی، ٹھیک ہو؟ اچھا۔ تساں جناب اج کل کتیاں نی کوریج کری رہے ہو، پینتھر گروپ دا پتہ نہیں۔ پینتھر گروپ زندہ باد آ بھائی، پینتھر گروپ اساں لو یو ہوئی ہے۔ پتہ نہیں کرے کرے ہور گروپ ہے۔ پینتھر گروپ، پاک انصاف گروپ۔ نہ نہ، شغل میلہ لگا ہوا۔ پینتھر گروپ تاں بہت چلنا نا۔ اچھا ٹھیک ہے، اس نا بھی نواز نہیں آیا اس وجہ سے۔ پینتھر گروپ، اور امن امان؟ زبردست، بہت ہی ماشاءاللہ چٹے ہوئی گئے۔ بڈھے ہوئی گئے پاپا، ہن بڈھے ہوساں دھڑا دھڑا، 35 سال عمر ہوئی گئی۔ نہ، نہ۔ تو لین کل آئی تے چٹیاں پیش پیش ہونے ہن۔ آہے۔ نہ، نہ، کہ کمال کری جانے، اسے جو کچھ نہیں کرتے۔ کیا حال ہے؟ تساں بھی بہت سردی تے کونی اس ٹائم۔ یہ نا موٹرسائیکل ٹھڈے گا، چڑھ پیا باہر۔ ہاتھ کس نے گرم ہوئے۔ بھائی جی، بھائی عثمان ہے۔ ساری باڈی تو کو، ساری باڈی تو کو، اپنی تو کو۔ کیا اتھاں پھر اس طرح نہ ہے کرو کہ سردی ہے، مہربانی کرے۔ نہ، نہ، سردی تے ہے۔ اے تے کوئی شک نہیں۔ موٹرسائیکل ٹھڈے گا، مسے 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 نہائی تے آیا۔ مسے مسے۔ اے کیاں غلطی کیتی نے؟ یار، آیا میں مہینے بعد ہی لائی گیا نہانے نا۔ اج میں محل لائی ہونا۔ ہالا۔ ہاں، ہاں۔ او، پھر ٹھیک ہے۔ اور سناؤ؟ ریکارڈ تروڑی۔ ریکارڈ میں آنا، میں سارے، میں دانیال نے، او 2 مہینے بعد نہانا، میں مہینے بعد نہائی اڑیا۔ دانیال اگے، سارے دانیال اگے آیا سی۔ ہالا، کیا آخنا؟ ویڈیو تکی اس آیا، عثمان فول مارے کل آلی ویڈیو چ۔ کل آلی چ؟ نہ، کل۔ نہ چھوڑنا۔ کل آلی ویڈیو چ۔ ہاں، چاچے نے کل تاں اساں کنٹرول فول مارے، تس آیا، ہاں۔ اس کیاں بڑا ماری تے اسی ناراضگی ہے تے پوچھنا۔ ہالا۔ ہن آئی سختی۔ آئی سختی۔ آئی سختی۔ چلو بھیناں بھراؤ، نواں کیس کھلنے والا عنقریب۔ تاں کدھر گیا اج بڑے حاجی اور خالی دکان لگنی؟ حاجی کدھر گئے کم؟ نواں کیس چلو کھلنے والا، ویڈیوز بنسن ہفتہ۔ ویا فلماں تو بنسن نا۔ شوف شوف کری آئے ہو پھر؟ شوف شوف کری آئے نا جی، تو ہاں، کیا بانے اقرار صاحب؟ اقرار صاحب آنے جی کہ اساں جڑی تحریک شروع کیتی ہے، اس تحریک کی اساں اس وقت تک ختم نہ ہون دینے جب تک حق خطیب صاحب جیل نے پچھے نہ ہون۔ نہ جی۔ ہن تکنے آگے کیا ہوتا ہے۔ ہاں، خطیب صاحب آنے میں سچا، اقرار آنا میں سچا۔ ہن سچا کیا تو کون آ؟ سچے نسنے تے نہیں ہونے۔ جی؟ یہ چیز ہے ہی ہے، یہ تے ہن ہر بندے کی پتہ ہی ہے۔ عقل شعور رکھنی ہے عوام، انہیں پتہ ہی ہے، ثبوت تکی تے اسی بات سمجھی گئے سارے، لیکن تکنے کہ نال نال کیا ہونا۔ اعلیٰ۔ اگے اگے ہوتا ہے کیا۔ بڑا دیکھو۔ ایک سید زادہ نا، اس پورا نچوڑ کڈیا آیا۔ اعلیٰ۔ ٹھیک ہے، پھر اس سید زاد تساں وی ہو؟ اساں وی الحمدللہ سید زادہ، پر اعلیٰ۔ اساں بنے کہ وہ سید زادہ او تساں حق خطیب نی سپورٹ کرو۔ اعلیٰ۔ او سید ہے، تساں وی سید ہو، میں نا دوئے ملی تے شوف شوف کریا کرو، جھاما باؤ تے پیسے کماؤ۔ نہ، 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 بھائی جی، اقرار الحسن سید ہے، اس نی گل بنا۔ حق خطیب صاحب نے بارے میں نہیں پتا، وہ سید ہے، میں نہیں پتا۔ سید ہے۔ بلاوڑا شریف۔ بلاوڑا شریف ہے نا؟ شریف ہے۔ بلاوڑا شریف ہے۔ چلاک ہے پورا۔ اے بلاوڑا شریف ہے۔ عثمان بھائی، اس چیز نا تعلق کونی ہے کہ جڑے آستانے نے، بے شمار آستانے نے، بے شک۔ جڑے پیر ہے، او سید کونی ہے۔ ہاں، بالکل ایسا ہی ہے۔ پیراں نا تے سیداں نا اس نا کونی وہ تعلق کہ اے ضروری نہیں ہونا کہ جڑے سید ہے، یا حسن گدی نشین ہے۔ بالکل۔ میں نا جنوں اساں شاہ ہوراں کی گدی نشین بنائی ہونے آں۔ شاہ تے ہے نا جی پہلے نے۔ انہاں شوف شوف جگہ انہاں بھالی ہونے آں نا۔ کیا بانے ہو؟ لوکاں کی بند کماں بلو، ایویں بے فضول لوکاں کو پیسے لوگ کنے۔ او میں آنا قسم سب تو اگر دنیا بیسٹ بزنس آنا شاہ جی، میں آنا قسم ای آنے تھوڑی دہاڑی بدھائی ہونے آں۔ شاباش بیٹا۔ مڑکے لوائی ہونے آں۔ جناب دو چار چیلے رکھی اٹھساں، نعرے مارساں صدف شاہ زندہ باد۔ جیڑے اللہ نے ولی نا، جیڑے اللہ نے ولی نا، انہاں نے اندر لالچ نہیں ہونا، اے گل یاد رکھیے۔ والا، پکی گل ہے۔ اللہ نے او تے جیڑے ولی نا، انہاں نے کدے لالچ نہیں ہونا۔ کسے چیز دا انہاں نے دنیا لالچ ہی نہیں ہونا۔ تساں فیک ہو سونا۔ اللہ اللہ کرنے، نماز، روزہ۔ فیک نہیں نے، اے تے جناب تکو اے اصلی ہے نا جی تے۔ اے اصلی ہے، انہاں تکو اگر پچھلا تکیا جائے شجرہ نسب تے اے تے اصلی ہے۔ ہاں۔ انہاں نے بڑے تگڑے نے پہلے۔ نہ، او تے او بزرگ تے ماش اساں منے، پر اے نہیں نہ او چیز۔ کیاں نہیں اے چیز؟ ہالا۔ یہی ہے نا۔ ہالا۔ اے تے کیا ہے کہ او پنج انگلیاں برابر نہیں ہونیاں نے۔ اے نہ، نہ۔ اے تے بہت عثمان بھائی، سید کوئی بھی ہے نا۔ چلو، شغل میلہ، شغل میلہ کا بھینا بھراؤ، ایویں ماں لوگ بھیڑی پے سن انگلینڈ، آسن اے ماں کو تے ٹھیلی پے۔ شاپنگ شاپنگ کری رہے ہو؟ جی، جی، شاپنگ شاپنگ۔ ڈن ہوئی گئی؟ ڈن ہوئی گئی ہے شاپنگ۔ چلو جناب، میں شاپنگ کرنا۔ شاپنگ کری دی کونی میچنگ؟ ہن بس اے کرساں نا جی، اسا مارے تو آئے ہاں۔ ہن تساں آکھسو جی کہ درزی سری نہیں دینے۔ نہ، نہ، سری دینے۔ سری دیسو، سری دیسو۔ درزی تساں جے بندے نے جیسے تنگ ہونے۔ ماڑا 8 میٹر ہوسی نا، اس سری دیسی، اساں سری دیسو۔ چلو ٹھیک ہے۔ چلو جناب، شغل میلہ ہوئی گیا۔ بھینا بھراؤ، شغل میلہ سا کوئی مائنڈ نہ کریا نے۔ کئی لوگ ایک بیڈ کمنٹ کری پے، اساں نے پیراں کی ادھر چھوڑی پے، ادھر کوئی نہیں۔ اے شغل میلہ ہونا۔ چلو ہن شاپنگ کرنے پھر دسنے اساں نال نال۔ اے کیا کالے؟ کالے لائی رہے ہو؟ واہ، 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 کالا شاہ کالا۔ اے کاٹن ہے کیا؟ کاٹن ہے۔ واہ جی واہ، بھینا بھراؤ، جنہوں صدف شاہ آنے کالے سوٹ لو، یہ گل ہے؟ کالا لوائی رہے ہو؟ چھوڑنے، جنہوں آنے چھوڑنے نا، جنہوں کالے لاساں۔ پر کالے میں زندگی بڑے گھٹ لائے۔ پر دوستاں نے بارہ لائی ہوئی۔ نیوی بلو، بلیک، اے مین کلر ہونے ہیں۔ ہاں، ٹھیک ہے۔ اور کہڑے کہڑے کوئی، اے جناب سوٹ تکنے نا اتھے، اے چلو کالا تو ہوئی گیا ڈن۔ تا اور ہن سوٹ جناب اتھے چیک کرنے، کافی ورائٹی لگی ہوئی۔ بچے ہی کون کالا، ہن رولا نا بھائی شاہ نہیں کیتا۔ تساں تو کون بچیا؟ ہاں۔ شاہ جی، تساں بیچیا گیا، تساں نہیں تساں بیچیا گیا؟ میں بیچیا ہی کونی نا، او حاجی راں اس بیچیا، حاجی راں میں پچھی گیا، وہ آنے کہ شاہ راں بیچے۔ شاہ جی کیاں بیچیا نے؟ بس نہیں پتہ لگا، خیر ہے۔ شاہ جی کیا سمجھنے ہو؟ کالا، کالا ہی آئے ہیں، بھائی عثمان ہے، اے زیارتی ہے۔ دھرنا ہونا چاہیے اس گلا پر۔ سمجھنے سا سارا کوئی سمجھے۔ دھرنا دینا چاہیے اس گلا پر۔ کالا لاساں میں جتھوں مرضی ہے لانا۔ ہاں، تساں آندا ہونا کالا تھے۔ کالا انہاں کول ہوسی۔ میچنگ ہونی چاہیے بھائی جی، میچنگ۔ ہاں، میچنگ جیڑا مرضی ہوئی جاسی، کاٹن نہیں ہونا، واش نویر ہوئی جاسی نا۔ آلا پیرو، نیوی بلو چیک کرو، ہاں، ادھر اچھو، ہاں۔ اے نیوی بلو چیک کرو، ہاں۔ مرشد، نیوی بلو چیک کرو، اور کوئی۔ یرا سارے تھان پٹھنا۔ تھکا ہے، تھکا، تھبی کن سونا۔ پہلا، پہلا۔ اے نواں اساں سیل مین آندا اج۔ اے جناب کپڑے اساں شاہ ہوراں نے آئی گئے ہاں۔ واہ جی واہ، ایک نیوی بلو ہے۔ نا برو، اس لحاظ کوئی پتہ نہیں لگنا پیا، پسند کرنے پھر سوئی دسنے ہیں۔ سکھنے جناب، چاند بھائی ادھر لگے، ایک اور دکانہ پر آئی گیا، ارسلان بھائی نہیں۔ ہاں جی چاند بھائی، کدھر چھپے ہوئے ہو؟ اچھا صاحب، کوئی سوٹ چاہیے سا نا، تے انگلینڈ ایک بندے دوست نو۔ اس لے عوام کی صحیح لٹنے پے ہو۔ تے نہ، اللہ معاف کرے۔ عوام کی صحیح لٹنے پے ہو۔ ہاں جی عزیز اللہ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بہترین۔ روزے کیسے جا رہے ہیں؟ ٹھیک ہے، اللہ کا شکر۔ زبردست۔ آج 17واں روزہ ہے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین جا رہا ہے۔ اللہ کے بندے۔ کتنے؟ اے انہاں سعودیاں نا رکھیا یارا، خدا نا خوف کر۔ میرا ایک پہلے ہی ہے نا۔ انہاں سعودیاں نا رکھیا۔ میرا ایک پہلے نا 17ویں نا، میرے تو آپ 16ویں ہے نا۔ صحیح ہے، صحیح ہے۔ تساں نا 16واں، انہاں نا 17واں۔ جی، جی۔ اس بیچ میں دو ترے چڑھے بھی نا۔ ہاں۔ شروع وچ ایک اینڈ پر کھائی۔ انہاں سعودیہ نا رکھی، سعودیہ نا چاند پہ رکھی ہونے نے۔ نہیں، نہیں، میں نے تو پاکستان کے ساتھ ہی رکھا ہے۔ ٹھیک ہے۔ لیکن وہ مجھے نہیں پتا کہ بھائی کہہ رہے ہیں کہ سعودی ایک پہلے کا، ایک بعد کا، ابھی آپ کا وہ بھی کتنا رہ گیا؟ 13۔ اے جناب، تک اس کنو کپڑے چینج سے جینٹس۔ تے ارسلان بھائی، ہاں جی، بسم اللہ پیاریو، سناؤ۔ کیسے روزے جا رہے؟ بہترین۔ حالا کلیکشن کوئی چنگی دسو جینٹس، اگر مزہ آئی جائے۔ ڈارک، ڈارک، میں اسے پتا ڈارک، ڈارک پسند کرنا۔ چلو جناب، ہن اتھے بہنے آں۔ اے کپڑا چیک کرو۔ ٹھیک ہوئی گیا۔ 10، 12 کلر آئے نے، بلکہ 15 کلر نے۔ صحیح ہے۔ لائٹ بھی نے، ڈارک بھی نے، سلب کلیکشن اس کی آخری۔ سلب کلیکشن، ٹھیک ہے۔ ٹھیک ہے، گریس والے نا کپڑا ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اس وچ سارے کلر نے۔ پرانے جناب سارے کلر ہے۔ چلو بھینو پراؤ، ہن جناب کپڑے کڈھانے اس طرح، کیونکہ تساں پتہ اس طرح کرنا رہیا تو ویڈیو گھنٹے بن جاسی نہیں۔ پہلے کپڑے میں پسند کری کناں، پسند کری نا تو پھر تساں دساں کہ میں کہڑے سوٹ کندے۔ ایک جناب بلو سوٹ پسند کری کندا تو دوا ہن تکنے پیا میں۔ چلو اے بلو تو فی الحال یس کرو نا۔ میں زیادہ لور ہاں، زیادہ تر ڈارک کلراں نا، زیادہ تر ماڑے کو اگر کار سو پھرولو نا الماری، اجا سو ترے چار بلو کپڑے لبسنے۔ اس ٹائم بھی تکو میں بلو ہی لایا ہوا۔ بھیناں بھرا سو سویم تو لایا، تکی سکنا سامنے میں بلو کنا پیا۔ کیونکہ میں زیادہ ٹھڑکی بلو کلر نا۔ تو ایک اے ہوئی گیا، چلو ہور ڈن کرانے آں نا بلے بلے۔ کیا چیک کری کنو سرکار، اے کہڑا کلر ہے؟ براؤن جا کلر ہے۔ ڈارک براؤن ہے جناب، ایک اے چاہیے کندا۔ ڈارک تا چاہیے کندے نا، میں نا لائٹ ہن آسمانی کلر ہے، عرصہ ہوئی گیا نہیں لایا۔ کپڑا ہے نائس، زبردست۔ اے جناب تکی سکنے ہو، ہن میں ڈارک ہی میں ذرا اوائڈ کیتا، دو ہوئی گئے، تے میں نا لائٹ کلر چاہیے کنا۔ تے ہن آئی گیا نیوی بلو، ٹھیک ہے، ایک کریے۔ بھائی کے پہلا بلو ظاہر ہے روزے ٹائم اس مت ماری ہوئی۔ آسمانی کلر ہوئی گیا، ایک گرے کلر ہوئی گیا۔ آ جناب چیک کرو ہاں اگر۔ تے اے بھی جناب تکنے آں۔ اپنے پہلے ڈن کری کنا، تے پھر جناب اپنے بڈھی نے کنے، او بھی دو ترے سوٹ اور کنے، خرچے بڑے ہوئی جان، ظاہری گل ہے پھر کرنا ہی پینا، کیا کرو۔ بھین بھرا تکی سکنے ہن ہاف وائٹ آئی گیا، میں چلو اے تکی سکنے ترے تو ہوئی گئے نا ڈن۔ تے میں آنا کوئی ہاف وائٹ وچ ہی کنا ایک کپڑا نائس ہے، صحیح ملائم ہے، پتلا پتلا۔ ٹھیک ہوئی گیا۔ ہن ایک اے وچ ہی کنے، ٹھیک ہے، اے ڈن کری اوڑو۔ تے بھیناں بھرا چار سوٹ ہوئی گئے مکمل۔ تے ہن جناب شاپنگ رہ گئی ساڑی بھاوی نی، ماڑی بڈھی نی۔ تے او جناب ہن اس نی شاپنگ کرنے آں۔ اے سوٹ ہاف وائٹ وی آئی گیا، ٹھیک ہے۔ آنے کاکے نے میں تکو جرا کاکے نی وی کٹنگ ہوئے۔ تے جناب کاکے نے میں نا سیم نال چاہیے کنا۔ بھیناں بھرا لیڈیز سیکشن آئی گیا، اے جناب توکل یعنی کوئی نویں بک آئی گئی۔ تے اے جناب سوٹ شوٹ ادھر لگے ہوئے سارے، اے رمشا، اے رمشا نے اپر او توکل نے۔ تے اے جناب توکل ہے۔ ہن انہاں چ جناب سوٹ سلیکٹ دسنے، اے تکی سکنا کلر اس وچ ہے، اس وچ اے کلر ہے، اس وچ اے بلو، اے جناب میرون کلر، اے سکن کلر، اے جناب گرے کلر، اے جناب اے وی ہے، اور اے مسٹرڈ، اے کیڑا؟ اے سکن کلر ہے۔ سکن کلر ہوئی گیا، اے بلو کلر ہوئی گیا، اے میرون تے اے کیڑا؟ وائٹ جا لگنا، ہاف وائٹ، ہاں، ہاف وائٹ جا۔ اس وچ اے کلر ہے، ٹھیک ہوئی گیا۔ ایک اس وچ اے پٹھا ٹکا ہوا۔ ایک اس وچ اے جناب، واہ، کیا بات ہے۔ آپ ہے۔ تے ادھر بھی کافی فینسی بھی تکی سکنے، ادھر نویں نویں سیٹ تے بھی آئے۔ اے جناب سارے چیک کرو ہاں۔ تے شاماں سے پتا اج چڑھ ہی پیا ہوا تے نیرا پئی گیا نے بالکل۔ اے تکی سکنے اندھیرا باہر پینا جانا۔ تے میں چلو شاپنگ ہن بڈھی نا سوٹ پسند کرنا۔ تے او اے جناب بھیناں بھرا بھائی آخنے ارسلان پہلا سوٹ ہے میں بکے نہ کھولنا۔ چلو آنے بونی تساں کول کرنی۔ ہاں جی۔ تے تکی سکنے، چلو جناب، سوٹ ہی ایمبرائڈرڈ ہے جناب، تکی نا کڑھائی شڑھائی دا کم بڑا زبردست ہویا، تکی نا۔ سارے بازو بھی ہے۔ اے بازو بھی اس نے بنتے ہوئے، سلیوز، بازو پر کم ہویا ہوا۔ واہ جی واہ، نال دوپٹہ خوبصورت ہے، ٹراؤزر ہے، ٹراؤزر پر کم ہویا ہوا۔ فل بنتے ہیں۔ فل ایمبرائڈرڈ ہے جناب، چیک کرو ہاں۔ فل پورا تیار ہے، تکی سکنے آپ فوٹو بھی ہے۔ اے جناب دوپٹہ ہے، بیمبر ہے یا شفون ہے؟ یہ بیمبر دوپٹہ ہے۔ بیمبر۔ ہاں، کرنکل، کرنکل جناب، بیمبر کو جناب۔ اس پر جناب تکو پھٹیاں شٹیاں، اس پر بنتا فل کم ہویا، پوری پٹی ہے تکو نا، ماتھا پٹی۔ چاروں سائیڈاں پر۔ واہ جی واہ، زبردست ہوئی گیا۔ ہن اپنی جناب بڈھی کی بھیجا، میں سلیکٹ کر تے پھر جناب کنے آں۔ بھیناں بھراؤ، اک سوٹ ہور کڈھایا میرون کلر وچ، تے سوٹ میں تھوڑا پسند آیا تساں نی بھابی کی وی۔ تے جناب اس نا دوپٹہ ہور ہے۔ اچھا، کم ہور، اس نا ہور تھوڑا ڈفرنٹ ہے۔ اوپر جناب کم شم ہوئے ہوئے۔ زبردست ہے۔ اے بھیناں بھراؤ جناب، سوٹ چائی کندا اپنی بڈھی تے توکل نا جناب، اے تکی سکنے ماشاءاللہ زبردست ہو گیا۔ ٹھیک ہے، اے رکھی اوڑو۔ اے سوٹ ڈن ہوئی گیا۔ تے شاپنگ تے بڈھی نی وی شاپنگ ہوئی گئی ڈن۔ تے چلو جناب، ہن جلنے آں، افطاری ٹائم ہی قریب آ۔ تے چلو بھیناں بھراؤ، فائنلی شاپنگ ہوئی گئی ڈن۔ اے تکی سکنے ہن جناب جلنے آں درزیاں نے۔ تے درزیاں نے جناب سوٹ دینا، ایہہ گل ہے۔ زبردست ہوئی گیا۔ بڈھیاں بہوں خرچے کرانیاں۔ مہنگائی ہے۔ جو بیگمات ہوتی ہیں نا، وہ بہت سخت ہوتی ہیں۔ ایہہ گل ہے خان بھائی۔ ڈاڈھیاں ہونیاں نا بڑیاں۔ ڈاڈھیاں ہونیاں جی، ڈاڈھیاں ہونیاں۔ چلو، چلو، میرا لو یو ہوئی گیا۔ او زندہ باد۔ آ تکو نا ساڑے بھٹی ہور۔ تساں کتھے پھرنے ہو؟ میں وی شاپنگ پر آیا ساں۔ اب اساں نے بھٹی صاحب دی گریٹ۔ ہاں جی، سناؤ، کیسے گئے روزے؟ الحمدللہ جی، زبردست۔ بہترین ہے۔ آیا جان ستھرا ہوئے۔ زندہ باد ہو گیا نا؟ ہیں؟ زندہ باد ہو گیا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہائے، بھٹی صاحب اس شاپنگ کری رہے، میں وی ادھر آیا شاپنگ کرنا۔ تے چلو جناب، ہن اگے جنہاں سوٹ دینے ہیں۔ ہن جناب تکی سکنے ہو، میں ہن آئی گیا جناب چھمبی گجراں روڈ پر۔ تے اتھا جناب تساں پتہ ہے گلشن ٹیلر، ہمیشہ اتھا اساں اچھنے ہونے آں۔ انہاں پر ڈھیر لگے ہوئے، انہاں پر میں پرانا کیس وی کیتا ہوا، ماڑا سوٹ ہی کمتا ہوا جے۔ اج او میں پورا انہاں کول کرنا۔ اے جناب تکی سکنے ہو، ڈھیر مارے ہونے اگے پچھے، چیک کرو۔ بہترین۔ پہلے اگلا سوٹ برآمد کراساں تے پھر نویں دیساں۔ ٹھیک ہے۔ چلو جناب، شغل میلہ آئی گیا، اپنے بندے، اللہ وی ہوئی گیا۔ اے پڑو نا سوٹ، چار سوٹ ہے ماڑے۔ اے لو بھیناں بھراؤ، جیہڑا انہاں پر کیس آ نا، او کیس واپس ہونا، برآمد ہوئی گیا۔ کیس انکل ہوراں پر برخاست ہوئی گیا جی۔ کیس عدالت سوں جتی گئے ہو۔ میں پیشی سی، پیشی میں، جناب ماڑے فیصلہ ماڑے خلاف ہوئی گیا۔ سوٹ برآمد ہوئی گیا۔ چلو جناب، ڈن ہوئی گیا، سوٹ چانے تے اگلے دینے ہیں۔ اے تکو نا اندر جناب درزی دے چھکو چھک رہے، کپڑے نہ چھکی مارے، اس لے تماں چاڑیاں انہیں۔ تے بھیناں بھراؤ، اے جناب، 18 رمضان تو بعد نہ اچھا نے، اج ساڑی لاسٹ ڈیٹ سی، انہاں لکھی ہویا 18 رمضان تک بکنگ ہو گئی، ایہہ گل ہے؟ جی، جی۔ 18 تو بعد کوئی بکنگ نہیں؟ کوئی بکنگ نہیں۔ کوئی بکنگ نہیں جی۔ بجھی کنو کن کھولی، صاف کری بجھی کنو، 18 تو بعد ڈسٹرب نہیں کرنا۔ کل تک سو کی ٹائم ہے، جے کسے دینے تے دئی جاؤ۔ پھر نہ آخیا نے کہ انہاں کپڑے نہیں سیونے دتے گلشن ٹیلر آلے، ایہہ گل ہے۔ تے چلو شغل میلہ آئی گیا، جدوں ہن جلنے گھراں تک سدھے۔ بھرا ہن اگے آئی گیا جناب فریش بیک چ، اتھا تے بہت رش پیا ہوا ہے تکو نا۔ اتھوں جناب گھروں آئے سے کہ سموسے کنی اچھنے۔ جناب سموسے شموسے لگے ہوئے۔ اس لے جناب رش فل پیا ہوا۔ اے جناب کچوریاں شوریاں سارا کچھ۔ عوام علاقہ نا بہت زیادہ رش پئی گیا۔ بھگدڑ مچی ہوئی جناب، لوگ پکوڑے سموسے کنے پے۔ تے میں چلو جناب سموسے کنے تے کروا تھا۔ سموسے کنے آں۔ سموسے چلو کنے آں، پھر جلنا کرا۔ چلو جناب، فریش بیک چوں جناب سموسے چائی کنے تو گھروں آنے سے کہ جلیبی کنی چاہنا جناب، جلیبی سائیڈ جلنے آں، باہر آئی گیا۔ تے باہر وی جناب چیک کرو، رش بہت پیا وا۔ اے جناب استاد ہور لگے ہوئے جلیبیاں شلیبیاں بنانے پے۔ اے پکوڑے جناب تلے تکو۔ واہ واہ، کیا بات ہے، اے جلیبی ہے۔ ماشاءاللہ۔ جی کراں، پکوڑے بنانے ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھکی رکھو کمے کی۔ اے تکو استاد ہور پکوڑے بائی رہے، ایڈا بڑا کڑاہ۔ اب تکو ہاں رش، اس لے بہت زیادہ رش پیا وا۔ ادھر تک اس میں عوام علاقہ آئی رہی، تو عوام علاقہ ادھروں جانی پی ادھر دا۔ تے میں چلو بھیناں بھرا چیک کرے کہ موسم تک اس میں چڑھ چڑھ بارش پہنچ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ گھر جناب آئی گیا، گھر جناب سموسے تے باہروں آندے، پکوڑے تساں پتہ حسب ذائقہ۔ اے روز گھر بنانے آں فریش فریش ہے، تے کون آئے ہائے ہائے۔ چکن پکوڑے جناب، اج چکن پکوڑے بنی رہے۔ اے ویساں جناب چکن پکوڑیاں نا بنتا وا۔ اے چکن پکوڑے کھاساں۔ اے نال چپس۔ اے میرا ٹیڈی بیٹھا ہوا۔ ہیلو۔ اے ماڑی پھتو بھی آئی گئی نے۔ ہیلو۔ باہر چلو، باہر چلو، نیرا، نیرا، باہر چلو۔ کیا تکنے سے ہو؟ ٹیبلٹ۔ ٹیبلٹ تکنے سے ہو۔ یار بڑے کپڑے مارے نی، کتھوں آندے نی؟ ماموں نی شادی کندے سے۔ ہاں، ماموں نی شادی پر کندے سے۔ واہ جی واہ، بارش ہوسی؟ لگنا تو یا پیا۔ لگنا، ماما نہیں لگنا تو یا پیا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ روزہ رکھیا سے کونی؟ رکھیا ہوا نا۔ دیہاڑی جوس پینی جس نے، جوس مارنی ہے۔ دیسی دیہاڑی جیڑا سکولوں آیا جوس شوس پیتا سی نا۔ ماڑا پتر آ۔ تے چلو جناب، ہن گھر آئی گیا، پکوڑے جناب بننے پے۔ تے روزہ شوزہ کھولنے آں، تے پھر اگلے سین نالو نال۔